پٽ، او يوسف! اويو اٿئي، ڪيائين پٺيان سڏ. او ابا، چوندا آهن ته پٺيان سڏ نڀاڳ جي نشاني هوندي آ. نه ڪندو ڪر مون کي سڏ. تڪليف هئي پٽ، تڏهن توکي سڏيو. ابا، ڪهڙي آفت ٽٽي اٿئي، هان؟ اڙي پيء سان ائين ٿو ڳالهائين پٽ؟ ٿورو خيال ڪر، ٿورو خيال ڪر پٽ، ٿورو خيال ڪر. ابا، تو جهڙا پيئر هوندا ته پٽ سکيا هوندا، هان؟ ابا، او پٽ يوسف، ابا مون کي هڪ سٺي ڊاڪٽر کي ڏيکاري ها پٽ، مون کي ڏيکاري ها پٽ ڪنهن ڊاڪٽر کي. ڊاڪٽر کي؟ مان؟ بس ابا، جنهن ڪم سان مان وڃان پو، شل اهو ڪم ٿئي هاڻي. او منهنجا ٻچا، سڏ جي بجاء مون کي ڇڙٻون نه ڏي پٽ، مون کي ڇڙٻون نه ڏي. ڪمال ٿو ڪرين بابا، ڪهڙيون ڳالهيون ٿو ڪرين. ها بس پٽ، هاڻي ڪونه سڏيندم توکي، پر ڪو وقت آيو نه پٽ ته مان به سڏ ڪونه ڏيندومانء، ڪونه ڏيندومانء، سڏ ڪونه ڏيندومانء. سڏي سڏي ٿڪجي پوندين، پر مان ڪونه ملندومانء پٽ، مان ڪونه ملندومانء، ڪونه ملندومانء. بس ابا، ابو ٿي پيو آ، نه ته ڪرايان ها بنا دول جي ڊانس. سنڀال يوسف، پاڻ کي سنڀال. او بابا، بابا مون کي معاف ڪري ڇڏ بابا مان تنهنجو ڏوهي آهيان. ابو امان ٻچن جي لاء قيامت جا وارث هوندا آهن. مان گنهگار آهيان ابا تنهنجو. مان ڏوهي آهيان تنهنجو مون کي معاف ڪري ڇڏ ابا. خدا جي بارگاهه ۾ مان ڪهڙو منهن کڻي ايندس ابا. مون کي معاف ڪر ابا. مون کي معاف ڪر. يوسف يوسف الله پاڪ معاف ڪرڻ وارو آهي صبر ڪر. ماسڙ مان ته صبر ڪيان ٿو پر ماسڙ ابي کي چئو ته مون کي معاف ڪري مون کي معاف ڪري. الله معاف ڪندو الله معاف ڪندو بابا اٿ هاڻي اٿ ته هلون اٿ اٿ. ابا مان تنهنجو ڏوهي آهيان مون کي معاف ڪجانء. ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.